ڀڳوان اها ليلا سنورڻ ڪري اچي ڪري بن ۾ بنمالي هڪڙي وڻ جي هيٺون هڪ چرڻ مٿون رکي ڪري لال لال چرڻ ڀڳوان جو چمڪي ٿو ائين رکي ويٺا. دور کان هڪڙو شڪاري آيو. ان کي نظر آيو ته چمڪدار ڪوئي سون وانگر چمڪي ٿو هرڻ آ. ان پنهنجو تير ڪڍيو. ان باڻ ۾ جيڪي نوڪ لڳل هئي تکي اها اها ئي هئي. ان مڇليء مان نڪتي جيڪي ان موسل مان ٽڪڙو وڌو هئائون. چئو هري رام. ان سان ئي اهو تير بڻيو ۽ تڪي ڪري ان تير هنيو شري ڪرشن ڀڳوان جي چرڻ ۾ لڳو. هرڻ سمجهي ڪري جيئن سامهون آيو ڏٺئين ته چترڀج روپ ۾ شري ڀڳوان شام سندر ويٺا آهن. روئڻ لڳو. چرڻن تي ڪري پيو. زار زار ٿو روئي، پرڀو ڪشما، ديا، ڪرپا، ڪرونا، مان کي ته نرڪن ۾ جڳهه نه ملندي، مون کي ماري ڇڏيو. مان پاپي آهيان، جيون جي هنسا ڪندو آهيان. پرڀو مان توهان جي شرن آهيان. مک مون نڪري ويو. چئي ٿو شرن به آهيان، چئي ٿو ماري ڇڏيو. ڀڳوان مسڪرائڻ لڳا، اري رو نه جرا، ان جو نالو جرا. توکي نرڪ ۾ جڳهه نه ملندي، بلڪل نه ملندء، سورڳ ۾ به نه ملندء، ڌرتيء ۾ به نه ملندء. پرڀو، ها ها، توکي ويڪنٺ ۾ جڳهه ملندي. پرڀو، مان توهان کي پرهار ڪيو آ، وار ڪيو آ تير جو، ليڪن تون شرن ته آهين. ڪريا نه ڏسندو آن، ڀاء ڏسندو آن. ڀڳوان مٿي اشارو ڪيو، ڇڻ ۾ ويڪنٺ مان ومان لهي آيو. ڪمال جي ڳالهه آ، جنهن تير هنيو، اهو سشرير ومان ۾ ويهي ڪري ويڪنٺ هلي ويو. ڀڳوان کان پهريون ئي هلي ويو. بولو ڀڳت وتسل ڀڳوان ڪي. شري ڪرشن گووند. هو تيرا نام سن ڪي مين آ گيا. ڀڳوان جو نام، ڀڳوان جي ڪٿا، ڀڳوان جو سڀاء ٻڌي ڪري ڀڳوان سان سدا جي لاء ناتو جوڙي ڇڏيو. تيرا نام سن ڪي مين آ گيا گھنشام دل ڪو تو ڀا گيا يي تيري ڪرپا ڪا سرور هي پاگل مجھي بنا گيا تيرا نام سن ڪي مين آ گيا. تيرا نام سن ڪي مين آ گيا. وش ديني آئي پوتنا. زهر پيارڻ آئي ان کي ڀڳوان يشودا مئيا واري گتي ڏني. اڄ جنهن تير هنيو آهي ان کي سشرير ويڪنٺ موڪلي ڇڏيو ڀڳوان. هري رام. وش ديني آئي پوتنا ڀو سي هوا تب ڇوٽنا. اپشبد جس ني شت ڪهي اپشبد جس ني شت ڪهي وو ڀي پرم پد پا گيا يي تيري ڪٿا ڪا سرور هي پاگل مجھي بنا گيا تيرا نام سن ڪي مين آ گيا. تيرا نام سن ڪي مين آ گيا. ڪيا وار جس ني بڌڪ جرا. جنهن وار ڪيو هن مهل توهان ڪٿا ٻڌي. چئو جئي شري ڪرشن. جرا نالي جو شڪاري روز جيو هنسا ڪندو ماريندو بس مک مون نڪري ويو مان توهان جي شرن آ روئڻ لڳو. ڪيا وار جس ني بڌڪ جرا وو ڀي ڪرپا سي هي ترا سشرير بيٺ ومان ۾ سشرير بيٺ ومان ۾ ويڪنٺ. में वो आ गया, ये तेरी कथा का सुरूर है। पागल मुझे बना गया, तेरा नाम सुन के मैं आ गया, तेरा नाम सुन के मैं आ गया, तेरा नाम सुन के मैं आ गया। श्री कृष्ण गोविंद हरे मुरारी।